زیارت، خاران اور مستونگ کے جو فیک انکاؤنٹر کیے جا رہے ہیں، میری یہ گزارش ہوگی جناب اسپیکر صاحب آپ سے کہ اس کے لیے ایک ہائی لیول کی جوڈیشنل انکوائری کمیشن، سپریم کورٹ کے سٹنگ جج کے سربراہی میں کمیشن بنایا جائے، اگر ان معاملات کو حل کرنا چاہتے ہیں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ سی ٹی ڈی ءِ نیمگ ءَ کشگ بوتگیں مردمانی پجار بوتگ، سہیں مردم آوار جنگ بوتگاں۔ وسیم تابش یک شاعرے بوتگ، آئی ءَ بیگواہ مردمانی واستہ شعر نبشتہ کتگ۔ بلوچستان ءَ جعلی مقابلہ دارگ بہ بنت، مارا آ نیمگ ءَ برگ مہ بیت، ما واتر اتک مہ کنیں۔ بلوچستان ءُ ملتان ءَ لاش دست کپگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سی پیک ءُ ایدگہ چینی منصوبہانی سرا پیش رفت ءِ بابت ءَ دیوان۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سی پیک منصوبہانی پہ وہد سرجم اولی ترجیح۔ سی پیک ءِ درچ ءَ پاکستان ءَ صنعتی دیمروی ءِ نوکیں دور بندات بیت۔ ایم ایل 1 منصوبہ پاکستان ریلوے ءِ معاشی بحالی ءُ دیمروی ءِ سبب ءَ جوڑ بیت۔ اے منصوبہ پاکستان ءِ معیشت ءِ سرین ءِ ہڈی۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ نیب قانون ءِ ترمیم ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءِ جج ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ پاکستان فوج نیب ءِ قانون ءَ چہ ڈن پرچا کنگ بوتگ؟ جسٹس اعجاز الحسن ءَ گوشتگ کہ دگہ کسے پش کپتگ کہ آئی ءَ چہ نیب ءِ قانون ءَ استثنی۔ سپریم کورٹ ءَ ریکوڈک ءِ صدارتی ریفرنس گوشدارگ ءِ واستہ مقرر کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ صدارتی ریفرنس ءِ سرا پنچ باسکی بینچ جوڑ کنگ بوتگ۔ اے بینچ 25 اکتوبر ءَ کیس ءَ گوشداریت۔ چیف جسٹس عمر عطا بندیال لارجر بینچ ءِ سروک بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ ما چار ءُ بیچار ءَ پد سرکار زرتگ، معیشت ءِ گہتری واستہ بازیں گامگیج زورگ ءَ ایں۔ پانامہ ءِ سبب ءَ ملک ءِ معیشت ءَ باز تاوان رستگ، من معیشت ءِ گہتری بابت ءَ فیصلہاں آزاد آں۔ ڈالر ءِ کنٹرول کنگ اسٹیٹ بینک ءِ ذمہ داری ایں، ایم ایل 1 ءِ لاگت 12 ارب ڈالر جوڑ بوہگ ءَ انت۔ نیب ءَ آصف علی زرداری ءِ بری بوہگ ءِ ہلاف ءَ اپیلانی واتر زورگ ءِ فیصلہ۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین آصف علی زرداری ءِ ہلاف ءَ 25 سال کوہنیں کیس ءَ پیش رفت بوتگ۔ نیب ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چار اپیلانی واتر زورگ ءِ درخواست جم دیگ بوتگ۔ کلات ءِ ہار ءَ اثرمندیں دمگ مغلزئی ءِ اثرمند 2 ماہ گوزگ ءَ پد ہم ڈن ءِ سرا کپتگ، آہانی مشکل ءُ جنجال کم نہ بوتگ۔ اثرمندانی مزنیں کچے کمک ءِ راہ چاریں۔ کلات ءَ زمستان بندات بوتگ، مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ پی ڈی ایم ءِ نیمگ ءَ تمبو، کمبل ءُ ایدگہ بنکی آسراتی دیگ نہ بوتگ۔ نصیر آباد ءِ ڈویژنل ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی سول ہسپتال ءِ اسٹاف ءِ گوں نادراہاں ناروا سلوک ءِ ہلاف ءَ سماجی کارندہانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ہسپتال ءَ آسراتی ءِ کمی ءِ ہلاف ءَ چاگردی راہشونانی نیمگ ءَ توار چست کنگ ءِ سرا آ ایف I R king بوتگ انت۔ گوادر ءَ آپ ءُ لین ءِ تنگی گیش بوتگ۔ آپ ءُ لین ءِ تنگی ءِ ہلاف ءَ حق دو تحریک ءِ کارندہاں محکمہ پبلک ہیلتھ ءِ کارگس کبل جتگ ءُ کارگس ءِ دیما ننداک جتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں کہ گوادر ءَ یک پندلے ءِ درچ ءَ آپ ءُ لین ءِ تنگی ودی کنگ بوتگ۔ دمگ ءِ ایم پی اے مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ بے سوبی۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سندھ ءِ مردم ہور ءُ ہارانی سبب ءَ تباہ نہ بوتگاں، بلکیں حاکمانی نااہلی ءِ سبب ءَ تباہ بوتگاں۔ لکانی حساب ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم دگانی سرا ءُ ڈن ءِ سرا کپتگ۔ بزگی ءِ زند گوازینگی ءَ۔ پی ڈی ایم اے ءُ تحریک انصاف ءَ ہواری ءَ کشمیر ہندوستان داتگ۔ سیون شریف ءَ پیرامیڈیکل اسٹاف ءِ رسک الاؤنس ءِ بندش ءِ ہلاف ءَ او پی ڈی ءِ بائیکاٹ، چرشی سبب ءَ نادراہ جنجالانی آماچ۔ سیون شریف ءَ سید عبداللہ شاہ میڈیکل آف انسٹیٹیوٹ سائنسز ءَ پیرامیڈیکل اسٹاف ءَ سندھ سرکار ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 40 درسد کشار تباہ بوتگ۔ 117,400 ایکڑ کشاراں تاوان رستگ۔ کساس 35,000 ایکڑ یا 30 درسد باغاں تباہ بوتگ۔ استیں ہور ءَ بلوچستان ءَ پیماز، ٹماٹر، کرپاس، دال، مکئی، نان تاوان رستگ۔ کوئٹہ شہر ءِ جتائیں دمگاں گیس بیگواہ۔ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ سارتی ءِ بندات بوہگ ءَ مہلوک جنجالانی آماچ۔ شہر ءِ گیشتریں دمگاں گیس پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ قومی اسمبلی ءِ پیسرگیں ڈپٹی اسپیکر قاسم سوری بنجاہی پٹ ءُ پولی ادارہ ایف آئی اے ءِ دیما پیش۔ قاسم سوری ءَ بینک اکاؤنٹ ءِ بابت ءَ وتی پسہ ریکارڈ کنائینگ ءِ بابت ءَ پیش بوتگ۔ قاسم سوری وتی وکیل اقبال شاہ ایڈوکیٹ ءِ ہمراہی ءَ کوئٹہ ایف آئی اے کارگس ءَ سر بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہانی نیمگ ءَ دلگوش دیگ ہژدری اِنت، دانکہ مفاہمت بندات بہ بیت۔ بلوچستان ءِ جیڑہ ءِ سرا تہلیں راستی مارا ہم اشکنگی اِنت۔ پاکستان ءَ القاعدہ ہلاس بوتگ، نوں ٹی ٹی پی سر چست کنگ ءَ اِنت۔ مذہب ءِ نام ءِ سرا جنگ ایوک ءَ اقتدار ءِ جنگ اِنت۔ ما نہ لوٹیں کہ ملک ءَ ناشرکاری گیش بہ بیت۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ ملک ءِ تہا فوج ءَ چار رند ءَ دزمانجنی کتگ، یک مردمے اقتدار آئینی درچ ءَ ہلاس بوتگ ءُ ملک ءَ تاوان دیگ ءَ اِنت۔ پاکستان ءِ آجوئی ءَ پد درستانی راہ ءِ اوپار کنگ نہ بوتگ۔ اقتدار ءِ جنگ ءَ پد بوت کنت کسانیں صوبہانی مردماں لیاقت باغ ءَ لاش چست کتگ، بلے آہاں پاکستان تاوان نہ داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں چینی ڈیزاسٹر مینجمنٹ ءِ زانتکارانی ڈلے ءَ گوں گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چینی ڈیزاسٹر ءِ زانتکارانی ڈل ءِ ہار آماچیں دمگانی تر ءُ تاب ساڑاہتگ۔ مزن وزیر ءَ امیت پدر کتگ کہ قدرتی آفت ءِ نیام ءَ ریسکیو ریلیف ءِ کارانی بابت ءَ چینی زانتکارانی تجربہ پاکستان ءِ واستہ جوان ثابت بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ گوں I am F ءَ گپ ءُ تران شریں وڑے ءَ دیما روگ ءَ اِنت، ایشی ءِ جوانیں آسر دیما کاینت۔ پاکستان ءَ ڈالر ءِ چندے روچانی نیام ءَ کمیں پیسہ ءِ گیشی بوتگ۔ اے بابت ءَ پریشان بوہگی نہ اِنت۔ منی تر ءُ تاب ءِ نیام ءَ چار روچانی تہا گوں I am F ءُ ورلڈ بینک ءَ 58 گند ءُ نند بوتگ۔ ہڑوکیں ٹویٹ کنگ ءِ مقدمہ ءَ سینیٹر اعظم سواتی ءِ درخواست ضمانت ءِ سرا دلائل ءِ واستہ سرکاری وکیل ءَ آمید گس ءَ چہ وہد لوٹتگ۔ اسپیشل جج سینٹرل آمید گس ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ سینیٹر اعظم سواتی ءِ وکیل بابر اعوان ءَ موقف اختیار کتگ۔ اعظم سواتی ءِ ٹویٹ ءَ ملک ءِ سلامتی ءِ واستہ ہترہ تصور کنگ بوتگ۔ سیاسی مردمانی بیان سلاہ بندیں فورسز ءِ سرا اثر انداز نہ بیت۔ مزن وزیر نواز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ پاور ڈویژن ءَ لین ءِ دزی ءُ تاوانانی کم کنگ ءِ واستہ حکمت عملی ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ لین ءِ کمپنیانی کرپٹیں افسرانی لڑ ءِ رد ءُ بند دیگ ءِ کڈنی داتگ۔ فیصل واوڈا ءِ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ آئی ءِ دگہ دروگے دیما اتکگ۔ سپریم کورٹ ءَ تاحیات نااہلی ءِ ہلاف ءَ فیصل واوڈا ءِ اپیل ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ فیصل واوڈا ءَ گوشتگ کہ ریٹرننگ افسر ءَ منی منسوخ پاسپورٹ چارتگ ءُ تسلی کتگ۔ جسٹس عائشہ ملک ءَ گوشتگ کہ ہم پاسپورٹ تو ریٹرننگ افسر ءَ پیش داشتگ، آ کدی ایکسپائر بوتگ؟ گچین کاری 2018 ءَ بوتگ اَنت، تئی پاسپورٹ 2015 ءَ ایکسپائر بوتگ۔ تیوگیں ملک ءَ یک رندے پدا کرونا ءِ کیسانی تہا گیشی آہانی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ سئے نادراہ بیران، 55 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 0.62 درسد ریکارڈ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی سرکار نزور نہ بوتگ، دگہ برے چوشیں سرکار نہ زوراں۔ حقیقی آزادی ءِ واستہ لانگ مارچ ہمے ماہ ءَ بیت۔ گوستگیں 26 سال ءَ مہلوک ءِ واستہ یک وڑیں انصاف ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ 60 ءِ دہک ءَ پاکستان، سنگاپور ءُ زرباری کوریا ءَ چہ معاشی پڑ ءَ باز مہکم بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ گوں ہچ کس ءَ مذاکرات نہ بوتگ، آ وتی ہمراہاں آسرا دیگ ءِ واستہ مذاکرات ءِ گپ ءَ کنگ ءَ انت۔ سمجھوتہ ءِ گنجائش نیست، گوں ہچ کس ءَ ہچ وڑیں مذاکرات بوہگ ءَ نہ انت۔ نواز شریف ءَ عمران خان ءِ اجازت ءِ ضرورت نہ انت، آ ہرچ وہدے لوٹیت ملک ءَ کئیت۔ ڈالر ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی آہانی۔ پاکستانی کلدار ءِ قدر ءَ کم بوانی۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ ڈالر ءِ نہاد 79 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد یک ڈالرے 220 کلدار 50 پیسہ ءِ سر اتکگ۔